ثلاثية الأبعاد بالألوان، والتي أطلق عليها اسم بديعة. أنا مش عارف علاش من الإبداع بديعة. وسيتم تسليم نموذجين منها، وسيتم تسليم نموذجين منها لكل من جامعة هواري بومدين وجامعة محمد بوضياف بوهران لترقية الابتكار، لأنهما جامعتان متخصصتان في العلوم والتكنولوجيا. Le fait de pouvoir construire une imprimante 3D chez nous, c'est déjà une imprimante, parce que c'était une technologie un petit peu de pointe qui était spécifique peut-être à certains pays. Maintenant, l'Algérie peut fabriquer ces imprimantes 3D. Les applications, elles sont énormes sur le plan médical, par exemple, sur le plan scientifique, sur le plan industriel. يعني ما تقدروش تصوروا مدى ما ستوفره هذه الطابعة للتنمية بصفة عامة في الجزائر، بالإضافة إلى كما قلت خاصة أهم حاجة التحكم العلمي. J'ai jamais dit ça. L'inscription master se fait selon la disponibilité des places dans chaque établissement, dans chaque département, dans chaque master. Parfois, il y a 80%, 90%, 50%, 60%. Il n'a jamais été question de prendre tout le monde en master. Jamais. Et le système LMD? Je parle du master, c'est le système LMD. Le système LMD, ce n'est pas automatique, madame. La licence, le passage de la licence au master se fait sous forme d'un concours. Et lorsqu'on dit concours, ça veut dire qu'il y a des gens qui passent et des gens qui ne passent pas. الناس غالطين. التحويلات فاهمينها وكأنها تسجيل جديد. الواحد اللي كان مسجل في الأدب مثلا، والآن بحجة التحويل يقول لي سجلني في التاريخ. هذا سي با ان ترانسفير، سي ان شونجمون دو فيليير. Il n'a pas le droit de changer de filière. sauf إذا عنده لا موين وتتوفر فيه الشروط. إذا توفر فيه الشروط لو كان داها لا بروميير فوا. الآن كي يعاود يطلبها لا دوزيام فوا، لا ماشين ما تعطيهالوش باسكو لي كونديسيون سون لي ميم. On ne change pas. On n'a pas changé les moyennes ما بين août وما بين septembre. La moyenne اللي كانت في août exigée pour telle ou telle filière est la même au mois de septembre. Donc les gens confondent entre deux choses, entre le transfert et le changement de filière. كل هذه 99% من التحويلات بين قوسين هي عبارة عن تغيير شعبة، ولهذا كانت مرفوضة. قبول طالب باش يتحول من ولاية لولاية شرطان أو 3 شروط الحقيقة. الشرط الأول هو أن يكون عنده المعدل المطلوب في التخصص اللي حاب يروح له. هذه واحدة. ثانيا الجامعة اللي حاب يروح لها إذا عندها أماكن، إذا ما عندهاش أماكن ما عندوش. ثالثا مشكل الإيواء، واحد اللي يجي من ولاية لولاية ممكن يطلب لي غرفة في الحياة الجامعية، إذا ما عنديش. أولا عيب على الطالب أن يستعين أو أن يستعمل الساعات هذه الإضافية في الجامعة. هذه فعلا ظاهرة غريبة، هذه فيها العيب في الاثنين، في الطالب وفي الأستاذ. الأستاذ الآن أنا أطلب منكم أنتم إذا أي واحد عنده معلومة عن أي أستاذ يقوم بهذه الممارسة أن تبلغوا بصفة رسمية وأن تفضحوه حتى في وسائل الإعلام، لأن هذه ممارسة يجب محاربتها. أي أستاذ من هؤلاء الناس اكتشفوا بأنه يقوم بهذه العملية سوف يخضع للمجلس التأديبي وقد يطرد.